دونك كنسولف اليوم نقراو حل ليكزارسيس 2 عن انفوغرافي. كان عندي عندي خاطر كتيب غير نوت ديكزارسيس. فوالا نهاية دايني on souhaite imprimer une image publicitaire sur une affiche noir et blanc plein page. Dans la thèse, l'affiche est de 40 cm fois 60 cm. Et la résolution minimum pour l'impression est de 150 dpi. Les questions sont calculer le nombre de pixels en largeur, en longueur, calculer le nombre total de pixels, l'image en pixels, en mégapixels, sachant que cette image en palette de 256 niveaux degrés. Quel est le poids du fichier pour cette image en kilooctets, mégaoctets? D'accord, c'est quel nombre de pixels en largeur et en longueur. فوالا يمكن ساعة نقالو يمكن ساعة باش نزعما نحسب نومبر د بيكسلات ولا ساعة واحد قالو لنا ساعة كاين هكا ريزوليسيون اون دي بي ساعة نومبر د بيكسل ديمونسيون على 2.54. فوالا مي شو يمكن زعما نحسب انا نحسب ذايني نومبر د بيكسل يعني نخدم انا نومبر د بيكسل ني كومبلي هكا des dimensions زعما taille réelle en centimètres des taille réelle en centimètres دي وزعما انا وين العرض على الطول انا وين اللونغور على اللونجور كان اما نيس هكا باش نتفهم بيان سي كنحوف اسدناف كل النومبر دو بيكسل اون لارجور اون لونغور سي كنحوف اون لارجور قبل هكا voilà voilà SIC des dimensions c'est la taille réelle. 650 égale pixel largeur زعما شحال لي بيكسل نومبر د بيكسل اون لارجور على 40 على 2.54 وزعما تسالي تعطل لي ماش كومبلي زعما ضربت لارجور في لونغ خاطي ازدوت يوث كان انا دوس لارجور سي 950 égale نومبر د بيكسل اون لارجور 40 على 2 فاصون كيسيميس 2.45 سيك نومبر بيكسل اون لارجور سيك لو كنت عندنا الواقع ديال 150 فوا 40 2.54 نومبر بيكسل اون لارجور ديك 2360 هكا فاهم مية اي بيان تي بور اون لارجور اون لونغور سي لما سي دو مان اون لونغور سي دو مان نومبر بيكسل اون لونغور ايكال 150 فوا 60 على 45 حاجه ساهله سيك نومبر بيكسل اون لونغور ايكال كانشتاين فهميت سيك نحكم دايرين على القانونين كان انا نحوف اللارجور وما نحوف اللونغور داير نومبر بيكسل اون لارجور نومبر بيكسل اون لونغور ما صافتا شحال سي تو دوزيام كاستيون هي كالكولي نومبر توتال بيكسل اون ايماج اون كيسميس سيك نومبر توتال اون بيكسل ديزولي نومبر توتال اون بيكسل بون تعيون القانون كان سي شحال لي بيكسل شحال لي بيكسل اللي نسعى كلا لونغور فوا شحال لي بيكسل على كلا لارجور سي كوينا فوا ويني نومبر توتال بيكسل صافي من العدد دايرين العدد دايرين وين نشوف اون بيكسل وي اون بيكسل سي كوي بيكسل ايكال اوميغا بيكسل سي 1 مليون سي كتقسم كنويا على 1 مليون غتكون ديفكي العدد دايرين نيكي على الفاصله مي تاع صح انت باش الفاصله كنقول نورمالمون تعدي ما الفاصله سي كنقول تعلم ويت كان زعما كان 8 ميجا بيكسل سي تو هكا من المستحب بريفيرابل تاع 8 ميجا بيكسل خاطر ولاش حاجه سميت ازغنو بيكسل البيكسل هي اصغر وحده ليماجينيا ماتريسيال هكا بون كي على غوني كي سميت على غا كاينين ومي تاع صح نورمالمون سي 8 ميجا بيكسل كان ايمانيس بون باين فوق ويني sachant que cette image palette à 256 niveaux degrés quel est le poids kilobit mégaoctet kilooctet ou mégaoctet voilà désolé désolé سيك voilà سيك le poids c'est كنخص نخدم poids ني كان le poids تاع avec le poids égal le poids
égale nombre total de pixels, nombre total de pixels fois profondeur, profondeur, voilà, profondeur de couleur en bit sur 8. غنستخدم هي قانونين سي كنسعى نومبر د بيكسل بروفوندور كو سي 256 sur 8. هذا فهم العدد الدائري. 1 كيلو اوكتي سي العدد الدائري ديفيزي فوا 1000. 1 ميجا اوكتي سي العدد الدائري ديفيزي فوا 1 مليون. هذا فهم شحال سيك القوانين اللي كنطبق نسعى سين القوانين كنعرفوها نسعى ثلاثة القوانين بلوتو. قانون المزوار ريزوليسيون، قانون الريزوليسيون باش تعرف شحال لي بيكسل اون لارجور اون لارجور وحا اون لونغور. من ذاتي في لا طيغيال اتفت لا طيغيال فتفت باريطا فتفت قبل بين يتحو في كامل اكزاسين ديسيدون تاعي دينا في لا طيغيال لا ديمونسيون لا ديمونسيونيس فتفت قبل لا ديمونسيون لارجور تاع مزوار اما الناس خدمت شحال لي بيكسل اللي ساعات اون لارجور ومن بعد تخدمت لا لونغور ومن بعد الطيغيال ديال ليماج سي la largeur x la longueur na largeur fois la longueur هكا توما لي ماجني كومبلي فتمسيو واش كان largeur longueur. المهم وين لا سوليوشن المونيك سميت غادي فهميت نلقاو حل اكس ستار. سلام.